السلام عليكم. نواصل دائما avec la page 24 صفحة 24. Séquence 2. Je m'entraîne. أتدرب. Écoute et répète. استمع وكرر. يعني دوكا هنا عندنا la chanson c'est demain jeudi. سي دومان جودي قريتها لكم سابقا ودرت لكم فيديو عليها مع التلميذه تاعي. دونك هنايا هي في الصفحه 25. سي دومان جودي. سي دومان جودي. La fête à la souris qui balaie son tapis trouve une pomme d'api, la découpe et la cuit et la donne à ses petits. غدا الخميس حفلة الفأرة التي يعني تكنيس زربيتها تجد تفاحة pomme d'api. pomme d'api, api يعني c'est une pomme d'api هي نوع من التفاح يجي نصفه أحمر ونصفه أخضر يعني هو نوع une pomme d'api. La découpe et la cuit تقسمها وتطهيها et la donne à ses petits وتعطيها لأطفالها. ادخلوا للفيديو وشاهدوه. نواصل on continue. يعني نواصل. Premièrement, lève la main quand tu entends D. ارفع يدك عند سماع le D. Donc, غادي. غادي. Oui, on entend le D. غادي هو نوع من كيما اللفت خضروات يعني اللفت وبصح هو يجي صغير وأحمر. نحطوه أنا جبته لكم يعني هاوليك يجي بهذا الشكل يجي هكذا صغير يجي هكذا عفوا ونقطعوه هكذا ونحطوه في السلطه نزينوا به السلطه تاعنا. دونك هذا هو ويجي شويه حار لكن هو يعني كاين اللي ياكلوه هكذا كاين اللي يدخلوه في يضيفوا له صلصات. المهم دوكا نواصل. غادي. غادي وي on entend le D. دونك غادي أنا وريته لكم هو صغير نعاود نوريه لكم. أنا نحيت له الحشيش عفوا هاوليك ونقطعوه شرائح صغار دائرات هاوليك وناكلوه في السلطة. ديزير. ديزير. لو ديزير هو الصحراء. on entend le D. D. ديزير. راديو. oui on entend le D. راديو. Escargot. Escargot. Non, on n'entend pas le D. Drapeau. Drapeau. Oui, on entend le D. Donc, li ma راناش نسمعوا le D, c'est bien escargot. ما نرفعوش يدنا في escargot. نواصل. Lève la main quand tu entends le T. حرف T. هنا عندنا كافي. كافي. كافي ما راناش نسمعوا تي دونك ما نرفعوش يدينا بصح هنا كون هضروا لنا على الكاس هذا الفنجان كون قالوا لنا زعما اون تاس نعم نسمعوا لو تي بصح هنا راهم يهضروا على القهوه على لو كافي دونك يا با ما راناش نسمعوا لو تي في كافي. كرواسون. كرواسون. كرواسون هو حلوه تاع الهلال اللي نلقاوها عند في المخابز. كرواسون. On n'entend pas le T. Donc, ماراناش نسمعو. Tigre. Tigre. Oui, رانا نسمعو. Donc, نرفعو يدينا في tigre. غير هنا اللي نرفعو يدينا. Marteau. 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 Oui, on entend le T. Cartable. Cartable. Oui, on entend le T في cartable. Donc, كاين le T. On répète. نكرر. Café, on n'entend pas le café, on n'entend pas le T. Croissant non plus, ما راناش نسمعوا le T. Tigre, on lève la main, نرفعوا يدينا parce que رانا نسمعوا le T. Tigre, marteau aussi et cartable. نواصل. Troisièmement, quatrièmement, رابعا avec ta ton camarade dit قل يعني مع زميلك ولا زميلتك تقول ثم تكتب لي مو الكلمات على التي تعرفها يعني
مع زميلك ولا زميلتك تقول هادو الكلمات يعني تاع هادو الصور، ثم تكتب الكلمة يعني الكلمة اللي تعرفها، هاد الرسومات يعني هاد الأشكال اللي تعرفهم اكتب اسمهم. هنا عندنا اون تيتين، اون تيتين، تيتين اللي هي قلت لكم سابقا، قلت لكم هي مصاصة تاع الأطفال تاع الرضع. اون تيتين، هنا عندنا اون تيتين. هنا سيتان، هذا وشنو هذا؟ دي، ان دي. هذا تامي، تامي اللي هو غربال. دونك نلقاوه لو تامي، نقدروا نلقاوه في المطبخ كيما نقدروا نلقاوه مع مواد البناء كي يغربلوا الرمل، يعني تامي، تامي اللي يغربلوا به كذلك في المطبخ، السميد، لا فارين، بزاف اشياء يسحقوه في المطبخ. دونك عندنا تيتين مصاصه تاع الرضع، دي تامي. نواصل. Cinquièmement, écris le mot qui correspond à l'image puis lis la phrase. هنا عندنا صورة تاع هذه الطفلة نعرفوها سابقا، نعرفوا اسمها اللي هي تانيا. بورت ان، هذا ماذا؟ هذا كارتابل. دونك هنا في مكان الصورة نعاودو ننقلوا هذه الجملة، نرجعوها عبارة عن جملة. نكتبوا تانيا بورت ان كارتابل. دوك نتوما عاودو كتبوها في الكراس تاعكم، كراس المحاولة. اكتبوا تانيا هاوليك اسمها كيفاش يتكتب، توجور الاسم يبدا بماجيسكول. بورت كذلك الجمله تبدا بون ماجيسكول. المهم تكتبوا تانيا بورت ان كارتابل وما تنساوش لو بوين، النقطه. الجمله دائما تبدا بون ماجيسكول et elle se termine toujours par un point. الجمله دائما تبدا بحرف كبير وتنتهي بنقطة. نواصل. سيزيامون، سادسا، écris sur ton ardoise. اكتب على لوحتك. سادسا écris sur ton ardoise. سادسا اكتب على لوحتك. ardoise لوحة. puis recopie dans ton cahier. ثم انقلها على كراسك. نادير هو اسم تاع ولد، نادير. نادير ما تنساوش كي كتبوا لو ان ماجيسكول كورسيف. تانيا ان دي وريتهولكم سابقا لو دي هاوليك او هنا. اون تيتين لا تيتين اللي هي هايليك. والان بالتوفيق، ونلتقيو ان شاء الله في الصفحة الموالية ان شاء الله. هيا مع السلامة. Recopie les lettres E, E, T, D sur ton ardoise. Donc هنايا عندنا le E, le E, T, D sur ton ardoise. ننقلوا الحروف على اللوحة التانية. عندنا A, T، donc عندنا لو T هنا، E، F، T، N، R، T majuscule cursive، F، D minuscule cursive، U، E, H et T majuscule script. عندنا E، طلبوا لنا لو E، I، Q، D، عندنا لو D majuscule، D majuscule cursive، M، D، A، D majuscule cursive، I، D، E majuscule script, E minuscule cursive, E majuscule cursive, T majuscule cursive, عفوا ou le T minuscule cursive. Donc نواصل.
دونك نتوما هامليك الحروف تنقلوهم على votre ardoise على l'ardoise